الصلاة والسلام عليك يا خاتم النبيين وعلى آلك وأصحابك يا رحمة للعالمين. الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر. أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدًا رسول الله. أشهد أن محمدًا رسول الله. حي على الصلاة. حي على الصلاة. حي على الفلاح. حي على الفلاح. الله أكبر الله أكبر. لا إله إلا الله. اللهم حوالينا ولا علينا. اللهم على الأكام والضراب وبطون الأودية ومنابت الشجر. ए अल्लाह, हमारे इर्द गिर्द बारिश बरसा और अब हम पर ना बरसा। ए अल्लाह, टीलों, पहाड़ियों, वादियों के दरमियान और दरख्तों के उगने की जगहों पर बारिश बरसा। आमीन या रब्बल आलमीन।